پارس، او پارس! ماني ۽ پاڻي کڻي آ، جلدي، ڏاڍي بک لڳي آ. ڳالهه ٻڌ پارس، ماني وري چوانء، پوء کڻي ايندينء. وڃ، ڏاڍي بک لڳي آ، ماني کڻي آ. ماسات هٿ منهن ته ڌو، ڪاوڙين ڇو ٿو، ماني کڻي ٿي اچان. ها؟ وڃ وڃ ماني کڻي آ، وڃ. ماني رکي پچائي اٿئي ڇا؟ ماسات، گهر ۾ سودو ڪونه هيو، نه ئي پئسا پيل هيا، جو سودو گهرائي ڀاڄي پچايان ها. هي رکي ماني وڃي هڻ پنهنجي مٿي ۾، نڀاڳي ڪنهن جاء جي. ڪڏهن ٻوڙ سان به ماني رکيئي، رڳو پنهنجو پيٽ ڀريون ويٺي آهين. توکان وانجهي ڪونه کاڌي آهي ماسات، جو طعنا پيو ڏين. مان چنڊي آهيان، جيڪو گهر ۾ آڻيندين سو ئي پچائيندس نه. ها سائين، وڏي سدوري آهين. تون جو نڀاڳي مون سان گڏ آهين ته گهر ۾ ڪيئن پوري پوندي؟ ماسات، منهنجو ڏوهه ڪهڙو آهي جو چنڊي کان سوا مون کي گهر ۾ سڏين ئي نٿو. اڙي هيڏي، وري اهو مسڪڻ شروع ڪيوئي. ماٺ ڪر ته هڻانء نه مستر مٿي وارو. هڻ مستر ماسات، ان کان ڀلو آ ته هڪڙو ئي ڌڪ هڻي ماري ڇڏ. بس ڪر ته ڪيانء نه پورو، جيڪا شيء گهر ۾ آڻ، پنهنجو پيٽ ڀريون ويٺي آهين. ۽ منهنجي لاء هي ساڳي رکي ماني. هي دل چوي ٿي ته ڄنڊن کان وٺي رستو پڪڙايانء، پر. پر ڇا ماسات، شادي کان پهريان منهنجا وار. توکي زلف نظر ايندا هيا ۽ اهي هاڻي ڄنڊا ٿي ويا آهن. شابس تي بي قدرا. اڃا اها تقرير ڪونه ٿي ڇڏين ها؟ منهنجي سيني ۾ به دل آهي ماسات، جنهن جي تمنا آهي ته تون سدائين مرڪندو منهنجي سامهون اچين. تنهنجو نڀاڳ مون کي مرڪڻ ڏي به ته سهي نه. هڪ دفعا کلي مون ڏي نهار ته پوء ڏس. زندگي ڪيتري حسين آهي. بس بس وڌيڪ مٿو نه هڻ. مون کي اها سڄي خبر آ ته زندگي ڇا آهي. هڪ رکي ماني ۽ مٿان وري تنهنجي بڪواس. ڊراما سيريل سلسلا محبتن جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.